بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في قناة فاغ لو فرونسي، قناة تعليمية بامتياز تهتم بتعليم اللغة الفرنسية. ضوابط، قواعد، تواصل، كيفية تحرير النصوص والمقالات في اللغة الفرنسية. Des expressions concernant le verbe marcher. يعني في هذا الدرس سنحاول تكوين 10 عبارات تهم فعل مشى. بمعنى آخر le verbe marcher فعل مشى. هذا le verbe marcher نحاول إدراجه في عبارات معينة قصد كسب رصيد معرفي ومدارك ومعارف في هذه اللغة أي اللغة الفرنسية. أولا Je marche lentement. Je marche lentement. ركزوا معي. Je marche أنا أمشي ببطء. أنا marche أمشي lentement ببطء. إذن حاولت تكوين جملة تحتوي على هذا الفعل، فعل marcher، le verbe marcher. Je marche lentement. أمشي ببطء. أمشي ببطء. رددوا معي. Je marche lentement. 2. Je marche vite. Je marche vite. هنا تمكنت من معرفة الجانب الأول من الجملة. Je marche أنا أمشي vite بسرعة. vite بسرعة. رددوا معي. Je marche vite. Je marche vite. أمشي بسرعة أو أنا أمشي بسرعة كترجمة حرفية لهذه الجملة. Je marche vite. رددوا معي. Je marche vite. 3. Je marche en avant. Je marche en avant. أمشي إلى الأمام. أمشي إلى الأمام. رددوا معي. Je marche en avant. Je marche en avant. أمشي أو أذهب نحو الأمام أو إلى الأمام. Je marche en avant. 4. Je marche en arrière. Je marche en arrière. أي أمشي نحو الخلف أو إلى الخلف. Je marche en arrière. أذهب أو أمشي نحو الخلف. رددوا معي. Je marche en arrière. Je marche en arrière. 5. Je marche avec prudence. Je marche. إذن الآن تعلمنا ماذا أعني je marche. أنا أمشي. Je marche avec prudence. Avec prudence يعني بحذر. بحذر. أنا أمشي بحذر. اختصارا أمشي بحذر. Je marche avec prudence. رددوا معي. Je marche avec prudence. أمشي بحذر. لما أتواجد في شارع أو في ممر ضيق أو في ممر به خطورة يمكن استعمال هذه العبارة. مثلا Je marche avec prudence. أمشي بحذر. 6. Je marche pas à pas. Je marche pas à pas أي أذهب أو أمشي خطوة بخطوة. وهذه العبارات غالبا في اللغة الفرنسية نستعملها من أجل التعبير المجازي. مثلا لما أصبو إلى تحقيق النجاح أو إلى تحقيق التفوق أقول هكذا je marche pas à pas أي أمشي خطوة بخطوة حتى أحقق مبتغاي. Je marche pas à pas. Je marche pas à pas. 7. Je marche tout seul. Je marche tout seul. أنا أمشي وحيدا. للتنويه فقط. هنا المذكر يتكلم طفل أو رجل. Je marche tout seul. ولكن لما تتكلم المؤنث في شخص بنت أو امرأة ماذا تقول؟ Je marche toute seule. يعني من الضروري إضافة رمز تأنيث. لا مارك دو فيمينا. إذن هذا في دروس مقبلة إن بحول الله سنتعرف عليه بكل سهولة كيف أضيف
لما أريد أن أعبر أن مؤنث هي التي تتكلم جو مارش توت سول، ولكن حينما المذكر يتدخل ويريد التكلم يقول جو مارش تو سول. جو مارش تو سول. 8. جو مارش بوكو. ربما هذه عبارة بسيطة يمكن استيعابها بسرعة. جو مارش بوكو، أنا أمشي كثيرا، أو باختصار أمشي كثيرا. جو مارش بوكو. جو مارش بوكو أي أمشي كثيرا. 9. 9. Je marche sur le sable. Je marche sur le sable. أنا أمشي sur فوق le sable الرمل. le sable الرمل. Je marche sur le sable. أنا أمشي فوق الرمل. أنا أمشي فوق الرمل. Je marche sur le sable. رددوا معي. Je marche sur le sable. 10. Je marche les pieds nus. Je marche les pieds nus. أنا أمشي حافية القدمين. للتنويه فقط. في اللغة الفرنسية لا أستعمل المثنى. لا أقول les deux pieds لأن ليس هناك مثنى في اللغة الفرنسية. في اللغة الفرنسية هناك إما مفرد وإما جمع. أقول je marche les pieds nus. رغم عندي فقط رجلين فإني دائما أعبر عنه في صيغة الجمع. je marche les pieds nus. في خلاف اللغة العربية لما أقول أمشي حافي القدمين، لأن في اللغة العربية تعترف بما يسمى بالمثنى. دونك رددوا معي. je marche les pieds nus. وصلنا إلى نهاية هذا الدرس. أتمنى صادقا أن تكون قد عمت الفائدة بينكم. au revoir. إلى اللقاء في درس مقبل بحول الله. السلام عليكم.